ليش الإمام الحسين عليه السلام ثار ونهض في عهد يزيد؟ لماذا لم ينهض الإمام في عهد معاوية؟ معقولة كان حكم معاوية بالعدل؟ لا. بعد اغتيال الإمام علي عليه السلام في محراب صلاته، توجه عدوه الأول اللي هو معاوية ابن أبي سفيان وفرض سيطرته على البلاد، فهنا عقد معاهدة الصلح مع الإمام الحسن عليه السلام. مقتضى هذه المعاهدة وهذا الصلح أن الحكم يكون المعاوية، لكن بعد موت معاوية ينتقل الحكم إلى الإمام الحسن أو إلى الإمام الحسين. هذا هو مقتضى هذا الصلح. لكن معاوية بعد ما حكم هاي السنوات كلها فرض البيعة على الناس لابنه يزيد في حال حياته. هنا بعد ما انتقل الحكم إلى يزيد، هنا الناس هم توجهوا إلى الإمام الحسين عليه السلام. 20 عاما من الظلم، من الجور، من الجوع، توجهوا إلى الإمام الحسين عليه السلام، ليس لأنه حفيد نبيهم أو صاحب الحق الشرعي، لا، لأنه كان أكثر إيمانا وعلما وتقوى والتزاما بالقيم. لذلك الناس توجهوا إلى الإمام الحسين عليه السلام.